اسان ڳوٺ پرڻائڻ وڃون ٿا جنهن کي هلڻو آ ته هلي. اسان هو ادل پرڻائڻ وڃون ٿا جنهن کي هلڻو آ ته هلي. هلڻو آ ته هلي بس بيٺا هون جهلي. اسان ادل پرڻائڻ وڃون ٿا جنهن کي هلڻو آ ته. الائي ڇو اڃا ڄڃ دير ڪئي، صفا سج لهي ويو. پر پٽ تنهنجو منهن ڀلا ڇو واڱڻ وانگر ڪومياڙيل آ؟ بس بابا، اهڙي خچر کي به اسان پنهنجي نياڻي ڏنوسي، ڪنهن نه ڪم جو، پئسي جي لالچ جي ڪري. اڙي مون کي چهرو پاڻ کي ئي ان جو نه پيو وڻي. او چريا، پر پئسي جي لالچ ۾ تو سڀاڻي ڏيڻ وٺڻ به ته آهي نه، ها؟ ٻه ٽي ڏينهن ڏيئي، ادا کي چان ڪڏهن به نياڻيء کي جيڪڏهن نه چنبو هڻي، کسي آڻي گهر ۾ ويهاريندومانس. پئسا به ڇٽا ۽ نياڻي به منهنجي. ابا هو ٽاپ جو جواري آ، اهڙي کي نياڻي ڏنئي، زندگي نياڻيء جو خراب ڪيئي. باقي مان هاڻي گهر ۾ رهڻ قطعي به منظور نه ڪندس. باقي ڄڃ اچي ڀلي به اچي، پر مان وڃان ٿو گهران. ڳالهه ٻڌ پٽ، تون تڪڙ نه ڪر، انهي کي آئون پاڻ ڏسندس. هميشه تون پئسي جي هلائڻ جهڙو ناهي. هميشه تون پئسي جي لالچ ۾ هميشه زندگي تباهه ڪري ڇڏي نياڻيء جو. باقي هاڻي تون منهنجي پيء ٿيڻ جو لائق ئي ناهي. اڙي منهنجي مرضي، منهنجي نياڻي آ، مان ڪاري ڪنهن نانگ جي پويان لاهي ڇڏيان به منهنجي مرضي آ، ڀلا توکي ڪهڙي ڪس لڳي؟ توکي گهر ۾ رهڻو آ ته ٺيڪ آ، جيڪڏهن رهڻو نه ٿئي نه ته رستو کليل ٿي. مان چوان ٿو نڪر. نه پرون جو وياجي آ، پيء ناهي وياجي آ، ناهي رهڻو تنهنجي گهر ۾، وڃان ٿو مان. مان تو جهڙي پٽ کي پنهنجي گهر ۾ به رکڻ نه ٿو چاهيان. چريا وياجي آهيان. اڄڪلهه ڪير وياج نه ٿو وٺي، ڪير پئسا نه ٿا وٺن. اسان ان چري جو اڄ دماغ خراب ٿي ويو. ڇا جي لاء ڀلا هن ڄڃ دير ڪيو؟ چنڊن جو شاديون به چنڊ آ. واهه واهه ڄڃ اچي ويو. بس ڄڃ اچي ويو. پر دير ڪري آيا به چڱو جو آيا. چاچا منهنجي ڪنوار ڪاٿي آ؟ اچڻ واري آ پٽ ٿورو ترس ته سهي. ها ها اڄ منهنجي شادي آ. شادي اهڙو ڪرائيندومانء جو وڃي خير ٿيندا. اڙي جهمر اڙو جهمر. هل چاچا هل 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 اڳ ۾ ٿي. هل هل هل. چاچا نڪاح پڙهون؟ نڪاح جي ڳالهه بعد ۾ پٽ پر خوش ڀڙ ٻيو صفا ٽيٽ. خير خير مالڪ جا ڪرم. ڀاٽرا خوش آهن؟ خير بابا. ماشاءالله ڄڃ وڏي توهان سان گڏ آئي آ. ها چاچا اڃا برادري ڪجهه ڪاوڙيل هئي. ڇو پٽ؟ نه ته هتي ڊاڪسن ڏسيا تالا ڏسيا منهنجي شادي تي سڀ تيار هيا پر ڇا ڪيان ڪاوڙجي ويا ڪجهه وري. مان سمجهان ٿو ته پٽ تون ڳوٺ وارن سان ٺهيل نه هوندين ڪجهه اڌ ڳوٺ وارن سان. مطلب آهي ته ناهيون ٺهيل پر ٺهيل آهيون. او پوء اها ٺهڻ واري ڪهڙي ڳالهه ٿي جو اڌ ڄڃ آيو اڌ پوئتي. ادا ٽلو تون ٻڌاء سدا. ها ٺهيل هياسين ڪجهه ڪجهه هيڏي هوڏي ٿي ويا ٿورو. ادو ٽلو سچ چوندو آهي ڇو ته منهنجو نالو آهي ڍولو ۽ منهنجي ادي جو نالو آهي ٽلو. ادو ٽلو اڃا ڇڙو آهي مان شادي ڪيان. ڍولو ۽ ٽلو ڳالهه ٻڌو. جي. پهريان ٿين ڳالهيون. ٻڌاء چاچا. لين دين واري ڳالهه به ٿي وڃي. چاچا ڳالهه ٻڌ. خبر پهريان منهنجو ٻڌ. پهريان هي نڪاح شادي آ. هي شادي آ. ڪو ڏانت يا ڪو گابو ناهي جو مان توکي ڪاهي ڏيان. پٽ ڳالهه ٻڌ. پهريان ڳالهيون ٿيون. ان کان پهريان ڳالهيون ٿيون ان کان پوء تون اڌ پئسا مون کي ڏنا ۽ تو مون کي چيو ته اڌ پئسا آئون توکي ان نڪاح جي رات ڏيندس. ٺيڪ آ. نڪاح ته ڏيڻ لاء آئون تيار آهيان پر پهريان پنهنجا پئسا اڳاڙيندس. منهنجي ڳالهه ٻڌ. نڪاح تي ان کان پوء پئسا کوڙ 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 پهريان هي ڪم ته ٿيڻ ڏي. مڙس به ڪندا رهين. پهريان سائين مان هن کي نڪاح ڏيان، بعد ۾ مون کي پئسا ڏيندو. جو هي قبي واري پڙي آ، ٻڪري ڪاهي ويندو، پوء مون کي سڀاڻي آچر تي پئسا ڏيندو. چاچا منهنجي ڳالهه ٻڌ، مان شادي ڪيان، نڪاح ڪيان. سڀاڻ اڄ مان پئسا نه کڻي آيو آهيان، سڀاڻي تون ڳوٺ اچ، کوڙ پئسا کوڙ. پٽ تو واري ان پئسن جي ڪري مون کان به پٽ صبح ڪاوڙ ڪري ويو ته بابا انهي گهوٻي منهن کي پنهنجي نياڻي ڇو ڏنو اٿئي؟ چاچا عزت ۾ بيعزتي خراب نه ڪر، شادي کان پوء پئسا کوڙ کوڙ آئو، مان هاڻي تنهنجو آهيان نه. ٺيڪ آ پٽ تو واري زبان تي آئون اعتبار ڪيان ٿو، پر جيڪڏهن پئسا نه ڏنئي نه ها ته ستواڙي واري ڏينهن ۾ نياڻي جهلي ڇڏيندوسانء. چاچا ائين پوء وت ڌوڙ پائيندو بازار ۾. ائين نه ٿيندو چاچا ائين نه ٿيندو. پڪ ادا پڪ؟ پڪ پڪ. ٺيڪ آ چاچا مان تنهنجي زبان تي هن کي اڄ مان نڪاح ڏيان ٿو. هاڻي اٿ ته مان نڪاح ڪيان اٿ. بيهه ڇوڪري ته وٺي اچان نه ڇا؟ وٺي آ وٺي آ. ڀلا ٻڪري سان نڪاح ڪندي ڇا؟ وڃ وڃ. ڏاڍي تڪڙ اٿئي. ادا ڍولو جي شادي. امڙ امان نياڻي ڄڃ اچي وئي اٿ تياري ڪر ٻچا اٿ. ابا مونکي ڇو ڏنائي. امان توکي به گهر ۾ رهڻ نه پئي اچي پر مونکي به توکي ڪڍڻو هيو اچ بابا رو نه ٻچا نه رو مڙس ڀلو اٿئي. ڏسونس. ماشاء الله سبحان الله ڪنوار ته ڏاڍي ڀلي آ ادا اي. اوچ برا تڪڙ نه ڪر. هو. ها نڪاح ٿئي پوء تنهنجي ٿيندي. هو. پهريان ٿورو پوئتي ٿي. خبر به اٿئي اسان جو. چاچا منهنجي ڪنوار ٿورو ڏسان ته سهي. نڪاح کان پوء ڏسجانء. هو. پر اهي پئسن وارو ڳالهه جيڪا آهي پڪ آ نه؟ هو هو. پهچائيندؤ نه؟ ها. کوڙ پئسا کوڙ. ٺيڪ آ، نڪاح ٿي ويو، ڪم لهي ويا، هاڻي مٿي ميل ٿيندي، اچ، کلي ائين ٿو ڄڻ چٻرو ويٺو آ ڀت تي. امڙ مون کي پٽجانء نه، مان مجبور ٿي توکي پرڻائي ڏنو اهڙي گڏهه کي. ته سائين ڇا ٿو چوين؟ نه نه منهنجو مطلب آهي ته تون ڀلو آهين. ماڻهو آ ماڻهو ڪتو ڪونهي. اڙي هل هاڻي پئسا ڇٽا مان وري نڪاح قبول ناهي چيو اٿئي. جاني هل مان سان گڏ. هٿ ڪڍ پئسا هٿ ڪڍ. اڙي الرجي ڪرڻ لڳي آ نه اڙي يا ڦاڙي منهنجي نياڻيء جو. مان چوان ٿيو اٿڻ جي ڪر هل پئسا سڀاڻي واپس موڪليندومانء هل هل ماڻهو آهين ڪو خچر آهين. ابا هاڻي ڏيڻو هئي ته بس ڏنائين هاڻي هي به منهنجو مڙس آ ڏي هن کلائي اگر نه ڏيندي هن سان گڏ نه ويندس ته ڏي کلندو تنهنجي مٿان به. پري ٿي هاڻي پري ٿي پڙا ٺيڪ آ امڙ وڃ هاڻي هل جان ڇڏائي هلو بابا هلو هلو. نه رو منهنجي جيجل امان نه رو. بابا. منهنجي نياڻي. بابا مون کي. چاچا هاڻي ڇڏ ته وڃون به صحيح اسان. مون کي هن کي ڇو ڏنو هي ابا. اچ هلون اچ اچ. بابا. بابا. خدا جيڪا مار ڪيو ايڏي جيڪڏهن نياڻي پياري هئي جنم ڏينهن نياڻي کي مان وڃان ته مان کي بس آ نه کپي مان کي شادي ابا ابا را ڀاڙ ڇڏي ڏي. ابا او گهوٽ. مان وڃان ٿو بس. گهوٽ. ظاهري آ مان کي اچو چئي اچو. اڙي اچ گهوٽ منهنجا مڙس اچ. مان ٺيڪ هلائي ٿي. نڪر تون به هل. اچ جي ڀاڳي وارا اچ ابا ابا يڪي ابو گڏ هوندي ڇا؟ گاڏي ڪاٿي تي گاڏي. جيڪو سک مان ڏيندومانء اهو سک ابو نه ڏيندوئي. گاڏي ڪاٿي تي گاڏي. اڳتي اڳتي بيٺو آ پجارو اڳتي آ اچ. اهو پجارو آ اهو ته گڏهه آ پجارو ڪاٿي آ. ڪهڙو مڙس ڏنو هي گاڏو وي. پجارو آ پجارو اچ نه گاڏي پجارو آ. الله جي مار پوندي ابا اهڙي نرو کي ڏنو هي.